مجتهدين علماء مقدمين في العلماء كل غمس ولاية الفقيه بدل موليو غمس ولاية الفقيه موليو دتوك ينتين ده هالبقامة موليو هذه ولاية الفقيه تمسك اختياره تمسك ده هالبقامة خلاصة بس توصل إمام خميني تسأله دين خطبة الحرير خطبة ستة سدون بلا بس ولاية الفقيه همار ولاية رسول الله زي بسر إمام يقول دستور تصل هرجعوا إلى رواة أحاديثنا غير أحاديث كل رواية وحن كل يوم أدين ولا لا أدين كده فلا تصل أدين كده فلا تصل الرواية بخل ما يموت بحديث بخل ما يموت فلا تصل غابيين بل موجوده الدستور الدستور تسلم من كان من الفقهاء يصرفه حقيقة صدق حقيقة يصنع من كان من الفقهاء فقهاء كل شيء له سائلا لنفسه كل ناس مسلوبة سالنا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين. قال الصادق عليه الصلاة والسلام أحب إخواني إلي من أحدى إلي عيوبي. إمام جعفر الصادق أفضل الصلاة والسلام في قوسيس كسلمت من تخصنا نشيتيا محبتين إن كان فنو دسوتيكوين من أحدى إلي عيوبي سوتيكيسيس ني عيوب على حديابنا يعني إمام جعفر الصادق في قوس كسلمت سوتيكيس على جويرس جو صحیح انجام مدان جو دریک مزنزل اگر سوچی گیسیس نالا هدیه بازس نارکنا دو می بهترین محبت یوت بی برادری مثلا مسلمین امام معصومین که هر دا معصومین علیهم السلام لا خطا امکان مد نی دو نتان لا خطاب بسين غير معصومين كن لا خطاب بس كسل موسين من تخصنا نامستان كنتان لا غا نقشي كاتو فيوز اسنارك نكنتان لا نارحات مسوم دمن الله إشارة بنتك أمير المؤمنين أفضل الصلاة والسلام في قوس كسل بغد قال علي عليه الصلاة والسلام من أبان لك عيبك اگر سوچی که سیز کران لا کری ایب کن روشن بو گو ایب این گو صحیح این گو صحیح من گو دون تغز این گو بدعت این گو صحیح این منظره نمسان سوچی که سیز نارنا فهو ودودو كمن تخنا كري دوش جاكانين كري دوشين دغنا كسلمت من ساتلك عيبك اگر سوتيك كري عيبك تو مازرنا زونتاغت وكير زونتاغت زرممت بدعت بيت وكير بدعت بيت زرممت بلكي احترام بس دوغت فهو شخص بو عدوك من تخنا جي شخص بو أمير المؤمنين أفضل الصلاة والسلام في قوس كسلمت من تخنا جي شخص بو شريد دشمني لذا مؤمن
المؤمن مرآة المؤمن لا اگر سوچ گریب زدنانه نگتی جامعه سوس دشمن شیعه لا دشمن در باید بو خوران خود دشمن سوسی شیعه اگر این نه یک دیگر لا دشمن در خطاب چچسمین خود میگه عداوت بزره معنا چچمین شیعه اگر حقیقت این نه شیعه خط بوچی چی گوسپا چی تمام جهات چی کنه قرآن شیعه این نبشرته اگر سوچی که دشمنی عنوان تی که خطاب بس که تو زناری نه خب میونیشی شیعه اما خداوند عالمین شفیشیتیا ایوم علیهم السلام شیتیا کو شیعه امین لذا نزدونوان آسید باکر فرزند آسید حیدر سنکوسورو دونوان مطالب کا تو زیر بسون و درتونی من پوچان جواب کی گمسپنید نزگی حدیث بو دکا نزگی بازگی امام جعفر صادق افضل الصلاة والسلام شقی حدیث بونا امیر المؤمنین افضل الصلاة والسلام شقی حدیث بونا از عنوان بزن دکی نسیس سالچی دونو یا در نمسان زنارین نا شیعه کنی خطاب بو یا وچه فساد باز کوئی اندو اندرد نا جاو مثلا مت تام چی انتان لخوشیون کن کن جاہل کنی سیس تام چی مثلا کازر نا نگل چان پروامه چه در منا پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فیقوسیس قولوا لا اله الا الله تفلحون در بچه کنر دو دانس کنی ونجیور داتا ما یطبو ساتا ما یطبو یا پیغمبری فیقول ساحر زد یا پیغمبری فیقول سان کذاب زد دو مهم بودی این طرف شیعه علی ابن ابی طالب اگر سوچی ناسیز خطا زد ناغا یره دیو غلط بوزیس نیکی بازاد بس دی کلمه بوزر بچیک نپتا چنگی کلمه بو آیا فسادی کلمه این یامن لاتسی کوریو دربار گوشنن لاتی تیو تیزن نیون لستان بگوشن دوا دلغ فلان شخص بگی شخص بگی سفرو زر من ها وجی سفرونا وكأن فساد سفرين لذا إذا استمد ناسز إذا سنة ينتسكالتون دتك مجتهدين كل فتواتك يا حديث النقل بس دوننا آسد باقرسيس جيتا لك دتك خلصيس جي ولاية فقيبو تمام علماء کن قبول یدر و یدبید بولا دیگر کا نقل بس وأما الحوادث الواقعة فارجع فيها إلى رواتي حديثنا یو امام زمان جوی روایت توقیشی کانو نائن سؤال جواب بیانو یونس اما شدان لگا مسئلة واقعی سوزد نانف حرجعو شنت رجوع بشکیها او ده واقعا بیانو الى رواتي حديثنا سوچنگا حديث بو نامسا سوچنگا سيز روايات بنا فإنهم حجة عليكم وأنا حجة الله عليهم من درسنا هم حجت إن جمدika نا فيك حجت إن يعني اگر صحیح تم چک دے مشتید پوس دے عالم پوسیز امامی جی روایات بلا کتو غلط جرستنا غلط استفادہ بستنا لنا غلط جرستنا امامی فیا پوسیز سوال بچا جن چے کرے جی غلط پو امام زمانی فیا پوکوی کا حجت این وجہ یو چیزز مثلا دوز اس پیت بلدالا آغا صاحب یا رسیز گتر پوزرنو گیانو نتا سیکا رجوبو سیکا رجوبو اگزر باید یعنی گی روایات بگا اشکال یونو ولایت فقیم یون با احکیتان چچه من دوک چه آزر بچنگنا علماء مغمسو بس گی روایات بگا تیفر کافی مسو یعنی نظریانو نزدان در بمید یعنی نظریانو بس گی دروز مسو زرنا یران یک روایات کی طرف لچید çok duyacaksın.
दो इमाम ज़मान इनमें हम मोचोक दी रवायात पुजाते गजक से ना यरम गी रवायात की तरफ लचनुक मन का नजर है अमो रवायात को इमाम जाफर सादिक अफ़ज़लुस सलात व सलाम फ़िशिदनयोत फ़अम्मा मन कान मिनल फ़ुक़हाई स्वाइलन लिनफ़्सिही फ़ुक़हा कुन यानी आलिम कुन स्वाइलन लिनफ़्सिही कुन नफ़्स को सुमुज़क्कान हाफ़िज़न लिदीनी दीन मुहाफ़िज़त बखानी मुखालिफन अलल हवा खोरी जाओ मनसाबी शिदान मुखालिफत बखानीन जा मनसाब व मकाम दलकन मुती अल अम्र मौलाहू यानी मौलाई मुती यानी इमाम जाफर सादिक अभी अपनी कसाल हुआ वो यानी कले आप बुझे चाहिए युला दर्शन मुती अगर जो तोक्षिनिस ले ज़ुरारा तोक्षि तोब्ज़ेस नारिना फलिल अवाम अन युकल्लिदूहू من تحت مقالد بالخون بس کی روایات پوچھوں ولایت فقیل وحالی کی روایات پوچھیس آزید باقر دوست یعنیسیس یہ روایات کو تقلید ہے مجھے ویعنیسی بیا پوچھیس کسل بگوند تمام علماء سیز ولایت فقیل ثابت بسے تمام مغمہ قبولیت دولا خلاصہ بسے امام خومینی سیس دے سخنرانی بخن پود یعنی ما سجوم ادو اللہ خطاب بس زلیوت ولایت فقی جنان چی اندر بچنا رسول اللہ فقی حکومت کو استمرار بکن اندره وحل اینکی گونگ ما علماء ما کتو یوزس نارینا یرسی نمونه کتشتون دوسا نتنگ جتوس پیانو کی زمان پیانو نتنگ اوده نوی حکوم پونگاتی فیر حجانینا داره درجة دي فرز قاب مقلدين فرز حجاتنا أذوني يرز عالم كن تماما مستون كسنال لقاق عالم كن زسبين وحال إنكي دوسيا زمان بيوت كانبو مجتهدين قوميان من داردون دتك انذر معرفي بسام دون التكتك آية الله نوري حمداني إن خيد درس خارس يعنو جدر كذرت بر ولی فقی عنوان می کند نهایت چیزی که از این روایت فهمیده می شود این است که علما وظیفه دارند احکام خدا را به مردم بگویند جو این عبارت آیت الله حمدانی نوری این که شیخ انصاری یقوز کسالی اونان انتقنا فقها کلا فقط چین در بچینا احکام باید باید پوین أما ولايات وتسلط بالأموال ما يمكن آية كونلا مثل أمير المؤمنين تصبو آية تسلط يوتا وأنفسنا خسك آية ولاية يوتا مردم از این روایات إثبات نمی کند يو نقل بيت آية الله نوري سيس شيء أنصاري في قيشتنا دلزل وإذا فكر بنابر این شیخ الأعظم انصاری که از جمله منکرین ولایت فقیه است ذلك شیخ اعظمی که پوسیست مکاسب آقای قصد باقر شیخ اعظمی که پوش انصاری بیا پوش درسته حوزه رو لیت پایت پی کتاب مکاسب اینان ولایت فقیه منکر کنی شدیانونا این ذكر زرت آية شيخ أنصاري نا بعد از بيان روايات ورد دلالت خبر ولایت فقیه می گوید که اثبات ولایت فقیه سخت از کندن خارهای درخت است خرط الخطاب مثل این که ولایت فقیه لا ولایت یوزر و یوتبو مثل دلچه ما پوده تخشین درخت پولتی یود خاری سرما یود ده سرما پوله پوله جور بسوله ست بود تم تیم زوبه ده جور که اوزسته نارینا تم سختیم ادو باتیک ولایت فقیه ثابت باید با مثل ایومه سختری دکنه حمدانی یا گذرت ده تقریبا تمام محشین و شرح مکاسب سخن شیخ
اعظم را تایید کردن نغمه علما نغمه تایید بسید بیرنزل نو علما نغمه دیوزت من کیف یقودل تمام علما تایید بسید یعنی ولایت ثابت مد گی روایت شو خوزت تا در روایت شو نغمه ندلالت بامنه دول انونا آیت الله همدانی سے نقل بید افراد مانند اخوند خراسان لیکن شخصیت نامہ فتح صاحب کفایہ علماء کلا در حاشی بتاجیر انو جل تأیید بسید بله ولایت نتزر مشیدین کلا یعنی مال و جانی کا یان اصفهانی فیقوسیسان ارهوم خوی فیقوسان تأیید بسید شیخ انصاری تبکلا اروانی فیقوسان جا ترپو تأیید بسید آیت اللہ حکیمی فیقوسان تأیید بسید آیت اللہ خوی دل دل آیت اللہ خوی سا تأیید بسید و تقریبا خوی فیقوسان بسیار از علماء سخن شیخ اعظم را تأیید میکند یعنی کنگمز تأیید بد جسول و صحیح ولایت بد دیگر نظرت یعنی همدانی یا کسان بگوید و فقط امام است یعنی منظور است روح الله خمینی آیت الله یعنی فقط امام خمینی تا جل قبولیو چیز دارد که در مقابل اینها قرار دارد تمام علما یک طرف یعنی مثلا امام خمینی خلاصه و تأکید دارد که تمام این روایت دلالت بر ولایت فقیه دارند جیر حدیث شد انگامه در دلالت بامد اما روح الله خمینی زیرا چی دلالت بید دیگه همدانی که در قدرت بسیار از علمای دیگر جون بین مها نرسیس بیاد به علمای بیغاز من مه یا علما کلسان بر سند هم سند و دلالت این روایات خدشه کردن هم روایات بوسه اصلا سند صحیح متر خدشه بسه دی سند بو درست مید رواش جوکو و هم دلالت بید این روایت ظهور بر ولایت فقیه ندارد پس ولایت فقیه نوز باید بگی روایت رشو ولایت یا محل بچه آیا ولایت یا تمزره کوئی لحبوز کسال بگد نه ولایت فقیه نو دین و ظهور نگی روایات کن لذا انشاءالله علماء کن اگر چک سطحی ولایت فقیه بحث باید بو ها ده چک درجه اجتهادی که تولیت کن کنی لس ایران نتن نقل قول اینن نتز که تو مردم کل نقل بزرسناری نه چی برگوز تو سه مجتهدین کنی گوتی مجتهدین نتی زمانی نو گام اللہ کی رزس نارنگنا انشاءاللہ یا دوست دست جوی مردم کن نتسیز دوکه نمتا مردم کن نغمه زرف چپو علمان نغمه زرف چپو و حال اینکه مت بنتسیز کوشش بردن تغمیت بو ترک باید پیشی تر کوشش برد حتی امکان زن بطم انشاءاللہ دچی علمایت نتی ایول کنیانو الحمدلله قبا مغوز کن و اخون نتیت جوری که انشاءالله اگر چی ولایت فقیرانو بحث و گفتگو با منین مثلا گوی که مثلا کمبل چی ترسه رازهی ترسه مدوک با دول لزر کن کن مدرک بگاریت زره ستونزر میون دو کینو متاومه میون دو کینو متاومه جوری سام کوئی کنه مدرک بچالشی انتس گاه شوچی کی سزز ناری انشاءالله منبر کمیسه یک پهله بچی نکی یوگیو گاریت باشه گاریت جو الله صاحب زری جو سوال بزز ناری نه گه حساب پو مثلا اختلافات چچرس من ده اختلافات پو چی سابه رابی که چچرس انزر بچی نه یه اختلافات پو وقتی کی ایوما علیه السلام شبی کسل مطابق مدوب با کوئی کلمات حسابی که مزدس پیوت پی وقت پی که جیمل مرتبه کلب چسین لذا امام جعفر صادق افضل الصلاة والسلام جب میگه حدیث بگه سے اختتام بید امام جعفر صادق اب یقوز کا سالی بگه لیس الیتیم
الذي قد مات والده نقد بشي هم علماء غير علماء مؤمنين مؤمنات كنت تمام غمس إمام جعفر صادق في أقوس كسال بمتي من تغزنا يتيم بودسو تكبمن كي أتا دنياتك الرحلة سوستان كتزر ده كو يتين وازره بلكي كي إن اليتيم يتيم بودسو تكبوين سمت دغمت دوسو تكبوين يتيم العلم والأدب سوچك لا علم بشيطانو نمحروم سوستنا أدب مجلسنا لذا نظر بمن که ادب سو ناچر مزرزر ناتام دیان تزر نظر اما نظر شیعه علی ابن ابی طالب لست من پشت ترمایت پو غزر بایت پو تحمت ترمایت پو لذا اوائل که دی مطلب بیونزد بارها سغیرت سغزر اضافت حضر العالم پو سوچو چاز این نت سوئین دی عالم جی فاسد سنونیات و فساد بدل کن پو دسو چیک پو این کی خدا و رسول کلمات پی مطابق مزد اسناری سوئین اندو باید علمانی که وظیفه این دونو که حدیث بیردست دیچه ایومه علیهم السلام کلمات کن نتیگه تون چو پوزه حتی فقها کلا شیخ انصاری بیا کچی کسال موز یعنی شیخ انصاری بیا کچی کسال نوغت من تاغن نتیگه وظیفه این احکام کن مردم کلا تون چو باید کو لذا انشاءالله نتنظر كان كان تمام عملا دتي علم واقعي وإن شاء الله إمام زمان أجل الله تعالى فرجه الشريف يقبو زور سوسنا روشن جازين إمام زمان يقبو سيس ودا جديد دين کی ہوتین زر بنا آیا دین کو پیغمبر یا دین کو ہوتے میں نا کیونکہ ناتی کار کردگی نا ناتی رضون نا نتزز کنی انہا سبب پوڑا جس پہ آچک نا امام يقبو شون کو یاد پی دین کو جدید سے جازین لذا انشاءاللہ ممکن است که بنده پتامت پا کتو غماسی علماء کنه زندنا آینده انشاءالله نا انتظاری و دیاری دی جواب پکا والسلام علیکم ورحمت الله